Bonjour et bienvenue dans votre chaîne L'univers de SVT au Maroc. Pour les élèves de la deuxième année collégiale, la séquence 3, les séismes et la structure interne du globe terrestre. بالنسبة لتلاميذ السنة الثانية إعدادي المقطع الثالث اللي هو الزلازل والبنية الباطنية للكرة الأرضية. Alors, dans cette séquence, on va présenter la structure interne du globe terrestre telle qu'elle a été définie à partir de la variation de la vitesse de propagation des ondes sismiques. إذا في هذا المقطع غادي نحددوا المكونات الداخلية للأرض اعتمادا على دراسة انتشار الموجات الزلزالية من سطح الأرض نحو العمق. Ça veut dire de la surface de la Terre jusqu'au centre. Les discontinuités vont permettre de distinguer notamment la croûte, le manteau et le noyau, et aussi la zone LVZ qui permet de tracer la limite inférieure de la lithosphère. Et la lithosphère, c'est la croûte plus le manteau. إذن الاقتطاعات اللي هي les discontinuités غادي تمكننا من تحديد القشرة يليها المعطف ثم النواة. وبطبيعة الحال غادي نتكلموا على واحد لا زون اللي سميناها لا زون LVZ. هاد لا LVZ هي الفاصل السفلي للجزء أو الجزء الأسفل من الغلاف الصخري اللي هو لا ليتوسفير. ولا ليتوسفير ما هي إلا القشرة زائد المعطف العلوي. Alors, on commence par je pose le problème. Alors, grâce à l'étude de la vitesse de propagation des ondes sismiques, les sismologues Mohorovic, Gutenberg et Lehmann ont réussi à déterminer l'état physique de la densité et la densité des couches qui constituent la Terre. إذا اعتمادا على دراسة انتشار سرعة الموجات الزلزالية ثلاث علماء اللي مهتمين بدراسة الزلازل ce sont des sismologues اللي هما موروفيتش غوتنبرغ وليمان استطاعوا باش يحددوا ليتا فيزيك بمعنى ليتا فيزيك هو الحالة الفيزيائية ولا دونسيتي اللي هي الكثافة نتاع لي كوش تاع الطبقات اللي كتكون لي الأرض. Alors, la question qui se pose, comment l'étude des ondes sismiques a-t-elle permis de déterminer la structure interne du globe terrestre؟ إذن قلنا السؤال المطروح هو كيفاش أن دراسة الموجات الزلزالية مكنتنا من التعرف على المكونات الداخلية للكرة الأرضية. Alors, automatiquement ici, je commence directement par l'activité 1, les séismes et la structure de la lithosphère. بما أن النشاط الأول غادي يتكلم على الزلازل وبنية الغلاف الصخري. Alors, شنو قدرنا نتعرفوا سابقا على أن سرعة الموجات الزلزالية كتغير وكتغير بطبيعة الحال من السطح نحو العمق، بمعنى أنها كتنتشر والسرعة ديالها في نفس الوقت كتغير. وأيضا السرعة نتاع هذه الموجات الزلزالية عندها علاقة بطبيعة الوسط، بمعنى أن سرعة هذه الموجات كتغير حسب تغير الحالة الفيزيائية وطبيعة الأوساط اللي كتنتشر فيها. وعرفنا أيضا بلي هاد الموجات الزلزالية سرعتها كترتفع كلما ارتفعت الصلابة، وأيضا كلما وأيضا تعرفنا على أن لي زوند بي فهي تنتشر في جميع الأوساط، في حين أن لي زوند اس تنتشر في الأوساط الصلبة فقط. إذن اعتمادا على هذه المعلومات اللي سبق شفناها غادي نبداو هاد l'activité 1. Alors je commence tout d'abord par les documents. Alors on a le premier document, la variation de la vitesse de propagation des ondes sismiques sous les océans et sous les continents. إذا غادي نشوفوا كيفاش كتغير سرعة الموجات الزلزالية من تحت les océans المحيطات وأيضا من تحت les continents اللي هي المناطق القارية. Très bien. Alors, vous voyez ici, on a le premier graphique qui montre la variation de la vitesse des ondes sismiques en milieu océanique, et le deuxième graphique, il nous montre la variation des ondes sismiques en milieu continental. Alors, je commence par une variation brutale de la vitesse de propagation des ondes sismiques indique un changement
de milieu. إذا قلنا تغير سرعة انتشار الموجات الزلزالية كتدل على أننا انتقلنا من وسط إلى وسط آخر. هنا كنهضروا على الطبيعة والحالة الفيزيائية ديالو. Chaque milieu se caractérise par sa rigidité. إذا هاد الأوساط كل وسط غادي يكون كيتميز لا ريجيديتي قلنا هي الصلابة، sa densité اللي هي الكثافة، et son état physique اللي هي الحالة الفيزيائية. إذا داك التغير المفاجئ لسرعة الموجات الزلزالية كيبين لي أنني انتقلت من واحد الوسط إلى وسط آخر مختلف من حيث الصلابة، من حيث الكثافة، ومن حالة أيضا من الحالة الفيزيائية. Très bien. Alors, tout d'abord, on va faire une simple comparaison entre les deux graphiques. Alors, comme vous voyez, une comparaison entre les figures A et B. Alors, le premier document montre que l'épaisseur de la croûte océanique, elle est d'environ à peu près 10 km. Alors, إذا شفنا هنا غادي نلقاها هنايا تقريبا عندي 10 km. علاش هضرنا على l'épaisseur؟ لأننا هنا vers 10 km لاحظنا un changement brusque de la vitesse. دونك راحنا انتقلنا من واحد الطبقة أخرى، بمعنى أننا انتقلنا من لا كروت، هنا كنهضروا على لا كروت أوسيانيك، لواحد الطبقة أخرى ذات طبيعة فيزيائية مختلفة. Alors, tandis que في لو ميليو كونتينونتال لاحظوا معايا أن لا فيتاس كتبقى كونستون، ما كيوقع داك لو شونجمون بروسك، ما كيوقع داك التغيير المفاجئ حتى كنوصلوا ابوبري هنايا كون فويي ا 40 كيلومتر. بمعنى اننا نقدروا نقولوا هنا بلي ليبيسور دو لا كروت كونتينونتال الي دو 40 كيلومتر. تري بيان. الوغ شنو غادي نقولوا هنايا؟ بلي مقارنه ما بين A et B كنلاحظوا على أن سمك القشرة المحيطية هو تقريبا 10 كيلومترات، في حين أن سمك القشرة القارية كيوصل حتى ل 40 كيلومتر. كوا دوطخ؟ ألوغ هنا غادي نهضروا أوسي على لا ليتوسفير أوسيانيك لا ليتوسفير كونتينونتال. ألوغ لاحظوا معايا هنايا، ألوغ سرعة الموجات الزلزالية كتبقى حتى كنوصلوا تقريبا 100 كيلومتر في العمق. إذا شنو نقدروا نقولوا هنايا؟ نقدروا نقولوا أننا ملي كنوصلوا ل 100 كيلومتر اون اوبسيرف اون فارياسيون بروسك. دونك هنا انتقلنا من واحد طبقة أخرى. إذا شنو نقدروا نقولوا هنا؟ بلي لا ليتوسفير أوسيانيك اللي هو الغلاف الصخري المحيطي كيقدر يوصل السمك ديالو حتى 100 كيلومتر، في حين لاحظوا معايا هنا حتى كنوصلوا ل 150 كيلومتر في العمق. بمعنى ان لا ليتوسفير كونتينونتال اللي هو الغلاف الصخري القاري، الوغ السمك ديالو الي ا بوبري ليبيسور اي ا بوبري 250 كيلومتر. الوغ récapitulons. قلنا une simple comparaison entre les deux figures, il montre que l'épaisseur de la croûte océanique elle est à peu près 10 km, tandis que l'épaisseur de la croûte continentale elle est de 40 km. L'épaisseur de la lithosphère océanique elle est d'environ 100 km, tandis que l'épaisseur de la croûte continentale elle est d'environ 150 km. Alors je passe au document 2 qui montre la structure de la lithosphère. إذا هاد الوثيقة غادي تمثل لي مقطع تخطيطي للغلاف الصخري. الوغ غادي نبداو. الوغ شنو قلنا؟ بلي la lithosphère continentale elle est constituée par tout d'abord la croûte continentale suivie du manteau supérieur, tandis que la lithosphère océanique elle est constituée par la croûte océanique et le manteau supérieur. Bien sûr qu'il y a une différence fait l'épaisseur. Alors pour l'épaisseur de la croûte continentale elle est variable entre 30 km jusqu'à 70 km, surtout les zones montagneuses, les grandes chaînes de montagnes. Tandis que la croûte océanique, elle est variable entre 7 km à 10 km. Après, comme vous voyez ici, la densité change. Alors, la densité moyenne de la croûte continentale elle est de 2,7, tandis que le manteau supérieur est de 3,4 et la densité de la croûte océanique elle est de 2,9. Alors, autre chose, c'est que la limite entre la croûte continentale et le manteau supérieur et
la croûte océanique et le manteau supérieur toujours, elle est marquée par une discontinuité. La discontinuité, on l'appelle la discontinuité de Moho. Alors, كما كتلاحظوا أن la lithosphère continentale مكونة اللي هي الغلاف الصخري القاري مكونة من la croûte continentale plus le manteau supérieur. والغلاف الصخري المحيطي مكون من la croûte océanique plus le manteau supérieur. بطبيعة الحال هنالك اختلاف في l'épaisseur. إذا هنا عندي la croûte continentale varie entre 30 km يعني كتكون ما بين 30 كم و 70 كم في l'épaisseur ديالها. tandis que إذا في الغلاف الصخري المحيطي العمق أو l'épaisseur ديالو السمك ديالو كيكون ما بين 7 كيلومترات و 10 كيلومترات. ولاحظوا مزيان على أن الفاصل ما بين la croûte continentale océanique et le manteau supérieur هنا غادي نلقاو واحد لا ديسكونتينيتي كنسميوها انقطاع اللي هو انقطاع موهو. مازال غادي نهضر على انقطاع موهو بعد ذلك. الوغ من تحت لا ليتوسفير كونتينونتال الى لا ليتوسفير اوسيانيك لاحظوا معايا كنلقاو واحد الجزء الثاني او واحد لاكوش الثانيه اللي سميناها لا ستينوسفير. صافا. الوغ لا كروت اوسيانيك est constituée principalement de basalte. ديجا سبق لنا شفنا بلي لا كروت اوسيانيك مكونه من لو بازالت اللي هي واحد الصخره قلنا بركانيه سي اون روش فولكانيك ماغماتيك اي دو غابو. دونك دابا زدت لكم لو غابو. هاد الصخور هادي مازال غادي ندرسوها بعمق في الدروس اللاحقه. الوغ قلنا لا كروت اوسيانيك مكونه من جوج نتاع الصخور اللي هي لو بازالت لو غابو. ولا كروت كونتينونتال اللي هي القشره القاريه مكونه من واحد الصخره اللي هي لو غرانيت est constituée principalement de granit. Alors la croûte et la partie supérieure du manteau forment la lithosphère. إذا اللي خصكم تعقلوا عليه أن لا ليتوسفير بالعربية سميناها الغلاف الصخري هي سي لا كروت et la partie supérieure du manteau. بمعنى أن هاد لا ليتوسفير هي لا كروت que ça soit la croûte continentale ou la croûte océanique, plus la partie supérieure du manteau. D'ailleurs, كنسميوه le manteau supérieur, اللي هو المعطف العلوي. Très bien. Alors, هنا غادي نعرفوا شنو هما les discontinuités ولا la définition d'une discontinuité. Alors, ce qu'il faut apprendre, c'est que une discontinuité est une surface qui sépare deux enveloppes terrestres. إذا انقطاع هو واحد المساحة اللي كتفرق ما بين جوج نتاع الطبقات مختلفة. Elle se caractérise par une variation brutale de la vitesse. والميزان ديالها انها هي اللي كتبين لي داك التغير المفاجئ لسرعه الموجات الزلزاليه. Exemple, إذا بدينا أول حاجة بلا discontinuité de Moho qui constitue la limite inférieure de la croûte terrestre. L'épaisseur de la croûte continentale varie entre 20 et 90 km. إذا هنا قلنا ما بين أنا حددوا لنا هنا 30 70 ولكن هي في الحقيقة كتقدر تكون ما بين 20 حتى 90 km. Et celle de la croûte océanique elle est comprise entre 5 à 10 km. Et donc هنا عطاونا comme exemple عطاونا هنايا 7 km. دونك اللي خصكم تعرفوه ان الانقطاعات هي اللي كتبين لي او اللي كتبين لي داك الانتقال من واحد الطبقه لواحد الطبقه اخرى مختلفه الكثافه مختلفه الصلابه. والدليل على ذلك هي ان ملي كنوصلوا لهذا الانقطاع كنلاحظوا واحد التغير مفاجئ في سرعه انتشار الموجات الزلزاليه. اذا لحد الان تعرفنا على انقطاع موهو اللي هو ديسكونتينيتي دو موهو. مازال غادي نشوفوا جوج نتاع الانقطاعات الاخرى لاحقا خلال هذا الدرس بطبيعه الحال.